السلام عليڪم. منهنجو مقالي جو عنوان جيڪو آهي اهو ان جو به تمام ڊگهو آهي، ان جو مختصر اختصار تي پيش ڪندم، جيڪو آهي خانگي اسڪولن ۾ سنڌي ٻولي جي درسي ڪتابن جو تجزيو. خانگي اسڪولن ۾، سرڪاري اسڪولن ۾ اسان ڪونه ٿا ڳالهه ڪيون، هن ۾ صرف انهن خانگي ادارن جا ڇپايل ڪتاب هوندا جيڪي گابا پبليڪيشن جي طرفان آهن، جي پي سيريز جي طرفان آهن يا بابا پبليڪيشن جي طرفان آهن يا ٻين اهڙن ادارن جي طرفان اهي مقالا پيش ڪيا ويا آهن يا ڪتاب ڇپرايا ويا آهن، جن ۾ جيڪي پرائيويٽ اسڪولن ۾ يا نجي يا خانگي اسڪولن ۾ پڙهايا وڃن ٿا. منهنجي جيڪو جيستائين پريزنٽيشن اچي اوستائين مان ٻڌايان ته اسان جا جيڪي به ادارا آهن، اسڪول آهن، ان خانگي اسڪولن ۾ جيڪي سنڌي پڙهائي وڃي ٿي انهن سنڌي ڪتابن جو جيڪو تجزيو آهي، اڻ سڌيء ريت ته ڪيترن ئي اسڪولن ۾ سنڌي پڙهائي ڪانه ٿي وڃي. جتي اسان مان پاڻ ڪيترن ئي پرائيويٽ اسڪولن ۾ رهي آيو آهيان خانگي ۾، انهن کي چوندا هئاسين سنڌي پڙهايو سنڌي پڙهايو، پر هو پڙهائڻ کان ئي نابري واري ڇڏيندا هيا. پر ان جي باوجود ڪيترن، پر آهستي آهستي هلي جيڪا سائين سيد سردار شاهه صاحب هڪ ڪيمپين هلائي ۽ سائين اسحاق سمير صاحب، ان کان پوء هڪ تحرڪ ٿيو. ان تحرڪ کان پوء ڪنهن پڙهائڻ شروع ڪيو ۽ اسان وٽ سنڌي ڪتاب موجود به آهن. انهن کي هي جيڪي مخصوص ڪتاب آهن جنهن کي مان بنياد بڻائي جيڪو آهي سو پنهنجو مقالو پيش ڪيو آهي، انهن ۾ ڪيترن ئي جڳهن تي ٻار اسان جيڪو پڙهائڻ چاهيون ٿا جنهن کي، ان جي مزاج جي مطابق مواد ڪونهي ڪو. جيڪڏهن ڪٿي ڪو مواد آهي به ته هو ان کي فلاسافر بڻائڻ جي ڪوشش ڪئي وئي آهي، ٻار سمجهي ان کي ڪٿي به پڙهائڻ جي ڪوشش نه ڪئي وئي آهي. خاص طور تي جيڪي گابا پبليڪيشن جا، جنهن تي لکيو ويو آهي ته قومي نصاب جي تحت تيار ڪيل، چيو ته ويو آهي قومي نصاب جي تحت تيار ڪيل، پر ڪٿي به قومي نصاب کي ان کي اندر ڏٺو ئي ڪونه ويو آهي ته قومي نصاب ۾ آهي ڇا يا ان ۾ ڪهڙي ڪهڙي ڳالهين جو تجزيو ڪيو ويو آهي. انهن سڀني شين کي پهرين کان پنجين تائين جا، صرف وڌيڪ ڇهون ستون اٺون کان سان ڪونهي، پهرين کان پنجين تائين جو تجزيو آهي. ان تجزيي ۾ خاص طور تي جن شين کي نظر رکيو ويو آهي اهي آهن اسان جون خاص طور تي هنن شين کي نظر ڏٺو ويو آهي، جملن جي بيهڪ، بيهڪ جون نشانيون، صورتخطي، سنڌي وياڪرڻ، مواد جي چونڊ ۽ ترتيب ۽ ان سان گڏوگڏ مذهبي هم آهنگي ۽ لفظن جي چونڊ، انهن کي خاص طور تي ڏٺو ويو آهي. پر هاڻ جيئن ته هي سڀئي جيڪي به شيون آهن اهي سڀ جون سڀ سنڌي وياڪرڻ سان لاڳاپيل آهن، پر انهن کي هتي ڌار ڌار ان ڪري ڪيو آهي ته جيئن اسان جنهن ٻار کي پڙهائڻ ٿا وڃون اسان کي خبر هجڻ گهرجي ته ان ٻار جي ليول ڪهڙي آهي، ان جي بنياد ڇا آهي ۽ ڪهڙي نموني سان لکي سگهي ٿو. پهرين درجي جي ٻار کي ئي اسان مٿي ۾ هڻون ٿا ته ڏهن ڏهن جملن جا ڏهه ڏهه جملا لکي ڏيکاريو، جتي ڪريڪيولم ۾ نصاب ۾ واضح ڪيل آهي ته ٻي اکري ۽ ٽي اکري لفظ ٽوڙي، جوڙي ۽ لکت وارو لکي سگهي، ان جي بجاء ان ۾ جيڪو آهي سو جملن جي بيهڪ ايڏي ته پيچيده ۽ مشڪل ۽ ڏکي رکي وئي آهي، جنهن کي اسان جو ٻار سمجهڻ کان قاصر آهي. ڪيترن ئي جڳهين تي هي جيڪي جملا اوهان کي مختلف ڪتابن جيڪي ڏنا انهن مان رکيا آهن ۽ انهن جا درست استعمال ۽ غلط استعمال پڻ آهي. هاڻي مٿيون جيڪو ڪارن اکرن لکيو آهي، جانورن ۽ پکين سان آئون پيار ڪندو آهيان، هن ۾ جيڪو فاعل آهي ان کي پوئتي رکيو ويو آهي ۽ اسان جا اسم جيڪي آهن جانور ۽ پکي انهن کي اڳيان رکيو آهي، جڏهن ته ان جو درست استعمال هجي آئون جانور ۽ پکين سان پيار ڪندو آهيان. ۽ ڪيترا ئي جملا آهن جيڪي هتي غلط لکيل آهن، انهن کي ڪوشش ڪئي آهي ته درست ڪري يا درست لکڻ جي ڪوشش ڪئي وڃي. ائين آهي ٽئين، هڪ رات ڪافرن سندن گهر مبارڪ کي گهيرو ڪيو. هڪ رات ڪافرن سندن گهر مبارڪ جو گهيرو ڪيو. معنيٰ ٻوليء جو بگاڙ جيڪو آ اهو اسان ٻار کي بنيادي طور تي ڏيون ٿا ته ٻولي ڪيئن ڳالهائڻ گهرجي ۽ ڪيئن هجڻ گهرجي. انهن ڪيترن ئي جملن ۾ اسان کي، تي، ۾ جو ته ڪو خاص خيال رکيو ئي ناهي. انهن جڳهين سان ٻيو پاڻ ٻار هوندي به پاڻ سڳورن خاتم النبيين صلي الله عليه وسلم جي دعوت قبول ڪئي. ڪنهن جي پيا ڳالهه ڪن؟ ساڳيو ئي پاڻ ٻه ڀيرا جڏهن ته جي حضرت علي ڪرم الله وجه جو سبق آهي ان ۾ لکيل هجي حضرت علي ڪرم الله وجه ننڍو ٻار هوندي به پاڻ سڳورن خاتون ۾ معنيٰ واضح ٿي ويندو ته ٻار کي ته هو اسان پڙهائڻ ڪنهن جي باري ۾ ٿا چاهيون ۽ ڪنهن جي ڳالهه ۾ متعلق اها ڳالهه آهي. اهڙي قسم جا ڪيترائي جملا آهن ڪتاب ۾ خاص طور تي هتي مان چند جملا رکيا آهن ته جيئن پنهنجي پريزنٽيشن کي رڳو ڪمپليٽ ڪري سگهان. ائين ئي بيهڪ جون نشانيون، بيهڪ جون نشانيون پڻ انتهائي اهم هونديون آهن ته جيئن اسان سمجهي سگهون ته ڪهڙي نموني سان ٻار ڪٿي رڪي، ڪٿي جهڪي يا ان کي ڇا چوڻ چاهي ٿو. هنن ۾ سڀ انٽر ڪنيڪٽيڊ يعني گڏيل آهن پر ان جي باوجود هتي اوهان ڏسندو مقيم ادا الڳ الڳ آ پر هيٺيون جيڪو ساون اکرن ۾ لکيل آهي ادا مقيم ان جو درست ٿي سگهي پيو ۽ هيٺان ٻيو لکيل آهي ڪڏهن سردي ٿئي ٿي. جيڪي به نجي ادارن پاران ڪتاب ڇپايل آهن، خانگي ادارن ڇپايل آهن، انهن ۾ ڪٿي به اهو استعمال نه ڪيو آهي ته سيء ٿئي ٿو. اسان وٽ اردوء جو اثر ايترو وڌي ويو آهي جو هڪڙي ماڻهو پنهنجو هڪڙو ڪتاب تيار ڪري ٿو، اداري کي ڏئي ٿو، ڪمائي جو ذريعو بڻائي ڇڏيو اٿن، هڪڙو ئي ماڻهو ڪتاب ٺاهي ٿو. هڪ ماڻهو ڪتاب نه ٺاهيندو آهي، مختلف ذهن هوندا آهن، مختلف ذهن ملي ڪري ڪتاب ٺاهي سگهن ٿا، پر هي جيڪي ڪتاب آهن هڪڙي فرد جا ٺهيل آهن ۽ وري ان کي وري چيڪ به هڪڙي ئي فرد ڪيو آهي، جڏهن ته اها اسان جي ڪريڪولم جي يا نصاب جي گهرج نه هوندي آهي. مختلف ماڻهو يا مختلف اسڪالر، مختلف ليکڪ يا ادارا اهي ڪتاب يا سبق لکي ڏيندا آهن ته جيئن انهن کي وڌيڪ بهتر سان بڻائي سگهجي. اهڙي ئي نموني سان هتي ضد ٿيندي ڪونهي ضد ٿيندو آ اهڙا ئي ڪيترائي جملا پڻ هتي آهن. اها ضد نه هوندي. سندس مزار سندس پوٽي حضرت شاهه عبداللطيف ڀٽائي ٺهرايو. هاڻي جڏهن اسان ٻارن کي پهرين ٻار ۽ ٻئين ڪلاس جي ٻار کي اهڙا جملا پڙهائينداسين ته هو اڳتي هلي به اهو اهڙي سمجهو اسان کي ڪونه چوندو اسان کي ئي چوندو ته هيء اسان کي توهان پنهنجي ڪتابن ۾ لکي ڏني آهي ۽ اسان جو ٻار اسان کان وڌيڪ ان ڪتاب تي اعتبار ڪندو آهي. منهنجي ننڍڙي مون کي چوندي آهي ابو ڪتاب ۾ لکيل آهي مان اهو پڙهندس توهان صحيح ڪونهيو ڪي ته هاڻي جڏهن اسان ڪتابن ۾ ئي سندس مزار سندس پوٽي ٻه ضمير هڪڙي ئي هنڌ پيا ٿا استعمال ٿين جڏهن ته جي هيٺ ٿي سگهي پيو سندس مزار حضرت شاهه عبداللطيف ڀٽائيء ٺهرائي الڳ الڳ ان کي ڪري سگهجي پيو. اهڙي ئي نموني سان ٻيا هي بيهڪ جون نشانيون مان اوهان پهريون ٻڌايون پر هاڻي ان بيهڪ جي نشانين کي ڪٿي ڪٿي بيهڻ گهرجي انهن ڪٿي هائي لائيٽ ڪيو آهي ڏيڍ کي ته پري ٿي ويو ڪتابن ۾ لکيو ويو آهي ڏيڍ سئو سال ڏيڍ سئو سالن جي هن وڏي عرصي ۾ مسلمانن به سک جو ساهه ته کنيو ساهه نه کنيو جڳهه تي ساهه ته کنيو پر هنن پنهنجي وڃايل واڳ واپس وٺڻ لاء ڏاڍا هٿ پير هنيا. نه جملي جو هٿ نه پير ڪاڏي وڃي ٿو ڪا خبر ئي ڪونه ٿي پئي. اهڙي ئي نموني سان اها انگريز چالاڪ هوندا هئا. هنن پنهنجي حڪومت جا پير پختا ڪرڻ لاء کين حيلا هلايا. ڇا ٿا سمجهائڻ چاهين، ڇا ٿا ٻڌائڻ چاهين، ڇا ٿو چوڻ چاهي، ڪا خبر ڪونه ٿي پئي. ايترا ڪهڙائي ڪيترائي جملا ۽ ڪيترائي پيراگراف يا پيراگراف اسان جي ڪتابن ۾ ائين شامل آهن. ٽن رنگن ۾ مختلف جيڪو آهي سو هي رکيا جملا آهن. ڪٿي به بيهڪ جي نشاني ڪانهي ڪا. جيڪڏهن آهي به ته فل اسٽاپ اتي لکيل آهي. هاڻي جڏهن پاڻ سڳورا ٿورڙا وڏا ٿيا ۽ سندس عمر مبارڪ اڃا چار پنج سال مس ٿي ته پاڻ بي بي حليمه معنيٰ ٻار جيڪو پهرين ۽ ٻئين ڪلاس هي جيڪي مثال مان رکيل آهن پهرين ۽ ٻئين ڪلاس مان رکيا آهن. اسان جو ٻار سادو جملو ٽن کان چئن لفظن تي مس پڙهي سگهي ٿو ان کي اڍائي سٽن جو ٽن سٽن جو جيڪو جملو ڏنو ويندو جتي ڪنهن به قسم جي ڪا به بيهڪ جي نشاني شامل ڪونهي ڪا، هجڻ ائين گهرجي ته ننڍا ننڍا جملا هجڻ گهرجن ۽ انهن ننڍن جملن جي مطابق ئي جيڪو آهي سو اسان جو ڪريڪيولم تيار ٿيڻ گهرجي. هي هڪ مختلف آهي جنهن ۾ جنهن جو جملو نه ملي ٿو نه مقصد ملي ٿو نه مفهوم ملي ٿو. هو پاڻ ادبي ڪانفرنسن، جلسن ۽ محفلن جو مور هو. موجوده وقت پڙهيل لکيل ۽ علم ادب سان سينگاريل سندس زبان جو ڄاڻو تي عالم صاحب جو احسان آهي. ڪنهن تي يا ڪا خبر ڪونه ٿي پئي پر آهي. عقيدي موجب اکر اخلاق تي وڏو اثر وجهن ٿا. سنڌي ٻوليء ۾ لاثاني ڪم ڪيو. سندس ڪيترائي ڪتاب مختلف صنفن تي لکيل آهن. ڊاڪٽر صاحب هڪ اديب ۽ تعليم جي شعبي ۾ ڪيل خدمتون پڻ تعريف لائق آهن. ڪاڏي ٿو وڃي ڪا خبر ڪونه ٿي پئي جملي جي ته جملو جڏهن اسان پاڻ ان کي سمجهي ڪونه ٿا سگهون ته ننڍڙو ٻار ان کي ڪيئن سمجهي ۽ ان کي وري پڙهي سگهندو. ان کان علاوه اتي ئي انهن ئي ڪتابن ۾ هڪ ايڏي وڏي ته ڪتاب هوندو آهي ڄاڻ، ان ۾ اسان ڄاڻ ٿا غلط ڪيون ته فاطمه جناح ڪلڪتي مان اصل ۾ ڪئي آهي ڊاڪٽري ڪئي آهي ڪلڪتي مان، ڪتابن ۾ لکيل آهي ممبئي مان. ٻئي هنڌ علامه دائود پوتو ڇهانوي ۾ پيدا ٿيو آهي، ڪتابن ۾ لکيل آهي 1887 ۾ پيدا ٿيو آهي. اهڙيون ڪيتريون ئي غلطيون آهن جنهن کي مان هتي کڻي اچڻ کان پهريون مان پنهنجو جيڪو مختلف جيڪو مقالو آهي طويل مان ان ۾ پيش ڪيو آهي. ان کان پوء هي اسان جو صورتخطي جيڪا انتهائي اهم ترين جيڪو سو معاملو آهي صورتخطيء جو، ان صورتخطيء کي ئي جيڪڏهن اسان ڪتابن ۾ درست نه ڪنداسين ته ٻار اسان جو سڀاڻي اونئين ئي لکندو. ان کي ڪنهن قسم تي اسان ٻار تي معيار آهي ئي ڪونه. اسان جا ڪتاب جڏهن ڇپائيء جي مرحلي ۾ وڃن ٿا، ان ڇپائيء جي مرحلي ۾ وڃڻ کان اڳ اسان کي پروف ريڊ ڪرڻ گهرجي ته اسان جيڪو ڪتاب ڇاپيون ٿا پيا يا ڇپجي پيو ٿو، ڇا اهي پروف جون چڪون ته اتي ڪٿي ڪونه رهجي ويون آهن. انهن کي سامهون رکندي هي ڪجهه لفظ آهن جيڪي انهن ئي ڪتابن مان چونڊي ڪري هتي ڏنا ويا آهن، هلال احمر، جيڪي غلط ۽ درست صورتخطيء سان اوهان جي سامهون پيش ڪيا ويا آهن ۽ هڪڙي هنڌ نه ڪيترن ئي هنڌن تي اها ساڳي ساڳي ڪار لڳي پئي آهي ته اهي لفظ ائين ئي لکيل آهن. بار بار جيڪو ان کي ورجائڻ جي ڪري مان هتي هڪ مخصوص لفظ هتي کڻي هتي رکيا آهن. ان کان پوء آهي سنڌي وياڪرڻ، جيئن ته پويون حصو به سنڌي وياڪرڻ جو ئي هو پر ڪريڪيولم ۾ سنڌي وياڪرڻ کي الڳ سان شامل ڪيو ويندو آهي ته جيئن ٻار ان کي سمجهي سگهي. ٻار جو جيڪي ڪريڪيولم ۾ آهي ان جي مطابق هي اسان جون شيون هجڻ گهرجن. اکرن ۽ لفظن سادن جملن کي اتاري سگهي، اتاري سگهي. اکرن ۽ لفظن کي جوڙي ٽوڙي گڏي لکي سگهي. ٻه اکري، ٽي اکري، چار اکري، پنج اکري پدن جا لفظ لکي سگهي. سادا جملا ٻڌي لکي سگهي. پر درسي ڪتابن ۾ ان جي ابتڙ آهي. اها مشق ڏنل آهي پهرين ڪلاس جي ٻار کي. هيء مشق ڏنل آهي هيٺ ڏنل بيت جي شعر جي سمجهاڻي لکو. شعر جي سمجهاڻي اهو پهرين ڪلاس جو ٻار لکندو. اهڙي نموني سان هي وري ٻي جيڪا آهي پٽاٽو بابت ڪي به پنج جملا لکو. پهرين ڪلاس جو ٻار آ. اهڙي نموني سان زمان جي تبديلي آهي مان هو ڪري سگهي، ساڳي معنيٰ لفظ سمجهي سگهي، معنيٰ جي خيال کان متضاد لفظ سمجهي سگهي. اهڙي نموني جي ڪا به ان ۾ شيون شامل آهن به ته اڻ سڌيء ريت ۽ سڌي ريت ڪٿي به شامل ڪونهن ڪي. اهڙي نموني سان هي جيڪي جابجا شامل آهن. اصطلاحن جي سمجهاڻي لکو، ٻٽا لفظ لکي ڏيکاريو، مضمون لکي ڏيکاريو، فعل متعدي مجهول لکي ڏيکاريو، ڪٿي ذرو نه ڪريڪيولم ۾ ڪٿي ذرو ظاهر آ ته فعل آهي ڇا، بنيادي لفظ آهن انهن کي لکيو ويندو پر ان جي باوجود به اهي ان سڀني شين کي ظاهر ڪيو ٿو وڃي. ٽائيم گهٽ هجڻ جي ڪري مان هن کي مختصر ڪيان ٿو ۽ انهن ڪيترن ئي شين جا جيڪي واضح آهن شيون انهن کي رکون ٿا پيا ته هي اسان جو ڪريڪيولم آهي ان کي واضح جيڪو منهنجو مقالو ايندو ان مقالي ۾ ان کي واضح طور تي لکيو پيو آهي ٻڌايل آهي پر اسان کي ضرورت آهي ته انهن ڪتابن کي هڪ دفعو ٻيهر ترميم ڪيو وڃي سڌاريو وڃي ۽ انهن ادارن کي ۽ انهن ليکڪن کي جيڪو آهي سو التجا ڪئي وڃي ته پنهنجا جڏهن ڪتاب ڇپرايو ٿا ته انهن کي هڪ ڪنهن ٻئي کان لکي ڏيکاريو مهرباني.